سلام و درود بلوچ پاکی دیوان مڑا ظالم باسکان خاص کر واجہ محمد امین سربازی، واجہ عبدالرحمن بلوچ، واجہ بلوچستان منسا کی عرصے گپانت ای مئی گپ کہ بوگات ای مانا گپ جتا گتا میں دیگر مطلب گپ جتا گتا دنیاوی بلے واجہ محمد امین صاحب بورتو دیگر نیمہ گیا رسید تو ماں ہوتی چیئے تا یہ گوشتا کہ واجہان یہ قوم دیم رہی ہے یک صورتی ہستی کہ قوم شاید دو چیئے دو فوجانی پنجگان در کنید یکیش سردارانی یکیش مولاانی سردارانی چیئے میشن کیا سرداری خطرہ بھی مولا شوتی چیئے نابزانتی ہے کیا زانت نہیں دنیای زانت نہیں زانت نبیہ کے سبب قوم ہمیں سوچتا ہے کہ موانت حالانکہ رسول حدیث ہے کہ کچھ پر علم ہے حاصل کنگا تن چینا براویت چینا دیگر مولائی چی علم نہ بوتا وہ دا دنیاوی علم بوتا بلے واجہ رسول اشتر کی علم حاصل کنگا تن چینا برید کیا زمانگا چین سکین دیم رو کی ملکی بوتا تو یہ خاطرہ کہ میں اوشا کتانی وقتی پتہ تو شما گوشت کہ بیر شم اللہ ما بو بیر گرہ گئے کدی گوشتا نہ ما بیر گرہ گئے گوشتا نہ خدا نہ خواستہ نہ خوشہ گئے گوشتا نہ ما گوشتا شاوانی پنجگا وتی چکان بلوچ قوم وتی چکان مولا پنجگا سردار پنجگا در پکن تو آئرہ ڈاکٹری مہندسی وکالتی سائنس علم وغیرہ نیمگا رابدنت کی براوت بوائے مزہ یہ بابت مزنی عالم زانت کار ببینت ایدگا توار بند تو پرچے کی مئی تاکہ ماں چیئن مارا یہ چیدات کی مئی کی را دو سین چی عالم بوتگان کی وطی چکانا یا کی داشتگیش جندے چکان داشتگیش پچیا وطی ملائی سندلی ادارہ کے خاطر دیگه چار پانچ چکان دنیای وان انتگند کیا مزہ نظامی چی یعنی سرانت سندلی یعنی سرانت تو حساب انگا وانوتی مدرسان تام ای پیمین نکورتا کہ ہر کسی جینک وانت بی حیاری یا بچک وانت کافر بھی لیکن میں اذا مولا تانی وقتی ای گپا یلیش نداتا کہ جینک کان بوانی نیت بلک بگوشن کی جینک کان بوانی نیت چیانا بچک کان بوانی نیت دنیای علم بریتی تاکہ دنیا خرمار روگی بلے مولا تانی وقتی نامنت یہ برا تو ما ہوتی قوما دست بندی کرنے گئے کہ وقتی چکا شام یہ دوی چیانی پنجگان در پکنت کہ دیم روی خاطرہ شیشان تان کی در نیائنت تو آدھی قوم دیم روی کرتنا کانت تو یہ ایک مثال ہے مطلب ہے کہ شما اوشت کہ مولا دستا چیز مولا بچار مولا افغانستان چی کرتنت
اما افغانستان تنی وقتی بولی چه ملانی دستان تو ملا او دے ملا کرتا بعضی ملا مجاهد بوتن بعضی نامش ملا راکٹیت و بعضی برهانیت و بعضی برچیت و بعضی چیت اور افغانستان چی تباہی یارد تنی وقتی نو ہمیں زیینو گپی کہ یک جنکان اسکولیا ایشان بمباری کرتا اور باری چین کا جنک غریب چکند مرتگند کشک بوتگند وانگن ایلند تو ہر کجا کی ملائے طاقت غریب زوری او دا ہمیں پیم کند لاتی سال ساریہ ملانی طالبانانی حکومت آتا افغانستان تو افغانستان چی حال بو افغانستان چون بو پدا آورتن تیما جاگا رسین تنتک دنیا درو آتن تو اور بوتن تو افغانستان جاتن تانی وقتی چی نشتگن امریکایی فوج و آدھگا فوج نشتگن جہاد کی آوشا جہاد کنی جہاد تا پکڑ کنا گئے او دا مسلمان افغانستان فوج درو مسلمان ہے او دا نہ سکھ یز نہ ہندو یز تو نہ انگریز یز نہ دیگر عیسائی یز نہ دیگری تو شمید میں ملان خاص کر منوتی مشکل ملانی کجاؤں کہ ہما جاگا کہ آوانی چی زورت بزدگی بلوچان گوشتند کہ وہ تی چکان راہ بدت افغانستان جہادی یا چکی کہ وہ تی چکی مدرسہ وانی نگا تو چکارا برینواش کرتا فکر بدل شکو آئرہ دیم شدات اڑارو چی ملا درو مچ بوتن تو پلشانی کرتن ایسرا پل ریچی کرتن کہ پجہاد رو گئے شو تو شو دا لا شکات بلچہ ملا ہوتی چکرانا دات یک ملا ہے چوک تنی وقتی کو افغانستان جہادا یا کشمیر جہادا یا دیگر جہادیا کشگ نبوتا نہ ملا جند شتا یک صوفی محمد یتت شاہ افغانستان یہ پاکستان ہے پٹھان صوبہ استان شتی شمودا 10,000 مردم زورتو برون جہادا یہ شوت 10,000 کشائن تی وقت چانا پدات اور حکومت کو کہ میں قید کر کے ڈرنا من مردم کشن گرد قید بو تا دیرہ در نیات کی من مردم کشن پرچہ ظاہری کشن تھی کہ 10,000 مردم تو کشارین تو جن دی تچانا پدات اخر تو شہید ہوتی نے تو واجہان ماں چی آئے کہ افغانستان تانی وقتی بونند افغانستان تانی وقتی امنی ای سبب ہمیشہ کہ ملا او دے ملا نہ لوٹن تامن بی بی اذا میں ملا مدد کنگا تام ملا کہ امن مبی سوچا گئے کہ غریب مخلوق سوچا گئے غریب مخلوق سوچا گئے اور ایشانی بمبارین یکنی مگی ملا بمب کائیں یکنی مگی افغان فوج بمب کائیں تو مخلوق تباہ بیان ہے تو ہر امنیت لوٹے گڑا دنیا حساب تر روک کپی یہ نہیں کہ تو بے چی وجہ من جہاد کنن کہ تمام دنیا چتو بار چین کا چی گیشترن من روان شاہ درستان کشا اور جہاد کنن چو نہیں رسول کریم چو منی خیر نہ گوشتا کہ شما گوشا گائیں جہاد ہے بعضی طریقہ تو باید مروچی بلوچ تا جہاد ہے چی پکا جہاد خلاف غربت یک جہادی جہاد برائے بخلاف جہالت
یک چی جہاد بخلاف بیماری علت ای ہم جہادی جهاد همی پیما دیگه انچی هستند که تاوانی خلاف جهاد بکا ورتو ما درو ملای امراه غربت خلاف جهاد کا ما ملای امراه جهالت خلاف چیکن همراه چیه میگه که ما چار گئے مولا صاحبہ بلا بلا لینڈ کروزر گونت نوک نوکی ماڈل ہے سوارنت بھائی کشا پانا دا گسانتا بکول واجہ کئی بلوچستان منی سائے کیا خود درمانی نے شیر نے چکان تو بھائی دے ایشی خلاف ہم جہاد بکری بابا بیچارت کی کئی لوگا چینے شیر نے کئی لوگ ہارت نے کئی لوگ نگن نے مچکنک بیارت یہ لوگ دین تاکہ سیر لاپ بھی پتا یکی سور کرتنکنت آئی مدد کمکہ پکنے سور بھی دے ملا وقت چار چار جانگیر ای دیگر جانگیروں کا کمکیوں مکہ تو یہ کجان مثال ایک مردمی دا پریشان ہے کہ بابا تو دیگران کمکہ وقت چار مگر ہمیں خرچ درچان بلا ہاں آوان سر خرچ کا چکر شیر چے کا بدے چوکی دا ایدی امی ایدی کایت ایدی ایک مردمی در کپ کہ بیمارانی خاطرہ چکانی خاطرہ چیانی خاطرہ ٹپی ٹنٹیانی خاطرہ ایدی ایمبولنس ایدی پناہ گاہ من کا باز جوڑ کر کیا ایدہ یک چیئے ولی اللہ درجہ رسد مخلوقائی چیئے بود پدا یک چیئے مدر ٹریسا انگیسائیت وتی ملک یلداتا انڈیا نشت ہندوستان مخلوق بیمارانی خدمت کنگا تاکہ مرت آئی چیئے خدمت کنگت تمام دنیا اشرا مننے تو اشرا قبول کرد کہ بے شک یہ یک شرین باز جوانی کاری کنگائی ہمیں پیما کاراچیا تنی وقتی ہما چی اسپتال است کہ یک واجنی آدمی جرمنیہ برش کجا ورنائی تی زمانہ گا در کب تو آتا زمانہ گا ادھا کبتا تمی کہ مردم پوسٹ سڑتند سیل سڑا گا آتند تو مخلوق ماسپس بیزارتند شوتی چکان یا وتی دیگا عزیز قریبان اور آئیے درستان سنبالت ایشان علاج کرد شوتا یہ ملکان پریشان خاطرہ مدد کمکو ڈاکٹر درمان چوشی ناورتے ایشان علاج ملاج کنائن تے تو باید یہ پیمیں کار بھی تاکہ یہ مرت آروچی پریشی دنیا غمیگت کہ ایک شر مرد میں مرت نو ایدہ سرداری مریم میں کاز غمیگ نبی شر مرت شد جان چوٹت بلے چوکی درکیت چوما کفن کشے وڑا دیگه بلائی جوڑ بھی آشا پتا گامی دیگه دیمارو بوگی گوازینی یا اگا ملائی دا چے بھی یا دیگه ظالمی میری چے بھی کسی ایچیا نہیں بلے یہ پیمی مردمانی نیکی مردم ہمیشن کی یہ کار کنا بیماران خدمت تا کنا پراوان اسپتال پچ کنا نو بچار میں چیانے یہ پاکستان ملا تنے وقتی ہر یک کیرا آروچی ما چے کرتی یک ملای کرا گسا
نقدين زر پنچرب شما كرا بري مليار بري چه بلام ندان إذا پنچ شرب روپی نقدين دراتت جائداد بل تو آپ آئے دی اسپتالی پنچ کرتے آپ آئے دی دیگه اسکولیم پنچ کرتے ہمیں ہوتی چیانا دنیاوی لینا ہم بوانین تنه وقتی ما نگین دیک یک خدای بنده ملای چی پیمی کاری کرتا یا رو برکتی بلوچستانا یہ پیمی چیز است نیست سردار وانچا نکن سردار کاری مخلوق ورگ وشو دا مخلوق یکان شو حکومت گرگم ورگ تو باید کی ملا پہ کنا کی ملا وشنت ما انبیاء وارثی بلی انبیاء چو نکرتا نبی چو نکرتا نبی بیماران خدمت کرتا نبی چوری و یتیمای کرتا تو ما می گوشم ما بیر گرگ جنگ و جدل گوشگا نہیں ما قوم گوشگا کہ واجہ شما چکا شمی دویم بلا ہنی پنجگان در گیجت اشانا دنیای حسابہ بوانیت تاکہ قوم دیم روی پکنت انچا قوم دیم روی نکنت اوی میں چیت ایشی مطلب یہ نہیں ما اشتا شیر ملاحان یا سرداران بیر بگیرت یا خدا نخواسته که ملاحان بجانید تو برتا یمانی مگا که شما چوش گوشت ما ای پیم کدی گوشتا ما شهر رایی گوشا گایم قوم ها گوشا گایم کتی چیان چکان و چیان ایشی دا پکشی تو او دا دیم رئی نیمگا یلی دیت واشن واجه ساک باز بودند گپ مهربانی سلامت باتت خدا حافظ